Bismillah ar-Rahman ar-Rahim, on faire la vidéo une modélisation et le dimensionnement d'une toiture isolée. Donc, un nouveau projet, une étude d'un portique spatial. On va désactiver le mode d'accrochage type gris. J'introduis les lignes de construction. من بعد كنضيف l'introduction ديال لي بوطو دونك بوطو central. Je démarre avec des profilés HOA. Par exemple HOA 240. Donc j'encastre, je fais un appui qui est encastré. J'ai pas le choix, d'autre choix. Après je copie. On supprime. Donc vous voyez d'abord qu'il y a plus ou moins l'allure de la toiture. Donc après j'introduis les pannes. Je démarre avec un IPE 160. Donc donc je fais un entraxe de 2 mètres. D'accord, je fais 2 mètres d'entraxe. Donc je vais me positionner sur le plan qui est incliné. Voilà. Je divise les traverses. J'ai 4 mètres, donc je divise sur 2. Donc pas besoin de le faire. Donc sur 2, je peux faire l'accrochage au milieu. Donc je sélectionne. On peut dire copie. Après, une fois c'est fait, j'introduis le bardage. Donc le bardage dans une direction, sens X, rectangle. Donc un petit haka. Pardon, je reprends. Après. Donc j'enregistre le modèle.
من بعد j'introduis les charges permanentes G d'exploitation. Donc pour G, je suppose qu'il y a une isolation plus plutôt une couverture type toitesco, la nervesco 7 dixième, plus une isolation, plus une étanchéité bicouche. Donc ce complexe, ça donne environ 27 décanewtons par mètre carré. Donc on a la préférence de la tâche, je règle les unités. Donc les unités décanewtons et décanewtons mètre. Pour les normes, donc je travaille avec CM66 et le BAL 81. Ok. Donc pour G, c'est 25, 27 moins 27. Q, je prends la poussière, donc 20 kg par mètre carré. Une bête télécharge le vent. Donc pour le vent, c'est sous calcul via la formule. La formule classique. Donc voilà, il y a Q10, Q égale à Q10 fois KH fois KS fois delta fois bêta fois un coefficient C. C مشينا للطواتير isolée. Donc نكالكوليو بعدا هاد لي بارامتر واحد بالواحد. Donc نمشيو ندير une feuille de calcul Excel. Donc هادشي الدوكيمون اللي كتشوفوا فيه سي ان ريزومي ديال ان في 65 وهذا سي سي بي سي ديال لو فون au Maroc. Donc pour la valeur de la pression du vent, donc on est la région de Casa, la région 1, donc une pression dynamique de base de 53,5. Donc on suppose qu'on est un site qui est exposé. Site exposé, région 1 de 1,35. KM, on suppose qu'il n'y a pas d'effet de masque, donc 1. KH, c'est le coefficient de hauteur. KH de 5 fois H plus 18. Voilà. KH de 5 fois H plus 18 à la H plus 60. نزيد هنا H. KH
est de 5 fois H, pardon, égale de 5 étoile H plus 18 que divise par H plus 60 plus 60. C'est inférieur à 1. ولكن puisque le projet كاين في البور ديال ليتورال دونك اوتوماتيكمون غناخدو كاش غناخدوها واحد. دونك صافي غنسوبريمي هذا وناخد كاش وحيت خرجت لنا كاش صغر من واحد. دلتا سي الكويفيسيون ديمونسيون ناخدو حتى هو واحد بار ميزور دو سيكوريتي. هو سي ان كويفيسيون كي انفيريور تيغال ا 1. كيبقى ليا هاد غاما لا من بعد بلوتو كاين سي كاين ان بتي كويفيسيون سي سي الكويفيسيون ريزولتا ولا كويفيسيون دو بريسيون ديفون. ملي غنلقى هاد السي غنمشي للباراغراف ديال طواتور ايزولي اللي هي هادي. دونك سي غران سي بتي سي ولا غران سي سي بتي سي. دونك بتي سي ça dépend. دونك هنا au point A, point B au vent, point B sous le vent et point C. اشنا هما هاد لي بوين A B C الا مشيتو هنايا فوالا ها البوين A دابا عندي هاد لا فورم. دونك ها البوين A هي هاد لو بور داتاك سموه لو بور داتاك هنا. بوين B سي لاغيت اي لو بور دو فويت هو C. دونك شحال عندي لونغل كاما لونغل بلوتو هاد لونغل كومون لابيل هاد لونغل اللي عندي هنا ولا هي هاد لونغل الفا. هاد لونغل الفا عندي هي 2.83. هادي ستين دوني دو باز. دونك انسيرسيون الفا ايكال 2.83 degré 2.83. دونك اون فوا عندي الفا ايكال 2.83 كنمشي كنفيريفي واحد كنمشي نكالكولي دابور واحد لوندا بور الفا انفيريور ا 45 دوغري. هذه هي لا فورمول ديالها. دونك كنكالكولي لوندا قبل كندخل لي دوني الاخرين اللي عندي هما اش الفا شحال و ال شحال. ال بالمتر شحال و بلس اش سيمبول الفا حتى هي بالمتر. دونك اش الفا هي هادي سي انفيرون 4 متر. ولا نقدروا نشوفوا هنا ونديروا الكوطاسيون افيك بريسيزيون اوتي كوطاسيون. دونك c'est plus ou moins 4 mètres, hein. C'est environ 4 mètres. Donc L c'est la profondeur, c'est L هو هاد la dimension. هو 14 متر. Voilà ها L هو la longueur. Donc c'est 14. H alpha قلنا 4 mètres. Donc je crois عندي كاع les ingrédients دابا pour calculer H alpha, pour calculer lambda. Donc égal H alpha que divise par L, le tout multiplié par 1 plus cosinus de 83. 2 fois 2 de alpha. 2 étoiles. إذا مشيت كالكولي في الكالكولاتريس عندي 1 بلس كوسينوس 2 فوا 2.83 عطيني هادي فوا عطيني تقريبا 2 فوا اش الفا 4 ديفيزي بار 14 كتعطيني 0.57. هنا خرجت لي 0.51. علاش؟ لان هادي نورمالمون
اكسل كيخدم بالغراديون، دونك خاصني نكونفيرتي هادي للغراديون. دونك غنضربوها في بي نقسموها على 180. فوالا سي 0.57 هي لا بون فالور. دونك هنا لا كونديسيون اللي عندنا على هاد لوندا الي انفيريور اف بلوتو جو كالكول بعدا اف لا اف سي كوا اف سي 0. دونك اف سي 0 كنفيريفي بلي اف سور اش الفا راه انفيريور 1.7. اف عندي بالمتر سي لا فلاش نقدرو نسميوها فلاش 0 اف كو ديفيز بار اش كو ديفيز بار هذا ترم égal f que divise par h alpha, donc c'est 0 inférieur à 1,7. Donc c'est OK. Donc, bon, généralement, la vérification, il faut la vérifier pour une toiture isolée, il y a courbe. Donc, pour dire qu'on peut l'assimiler à une toiture isolée à deux versants. À deux versants plans. Donc, on a déjà atteint les versants sans plan. من بعد كنمشي دابا نكالكولي في شاك بوين غنكالكولي هاد الكويفيسيون سي. دونك الا كانت عندي هنايا الفا ايكال 2.83، دونك هنا في البوين ا سي هي 0.7 وفي البوين بي غتكون عندي 0.35. حنا دابا في فيرسون اوفو اللي هو هذا هو الفيرسون اوفو، هذا هو الفيرسون سولوفو. دونك في الفيرسون اوفو عندي سي ا سي او بوين ا ايكال 0.7. داكوغ هادشي كامل سي لا ميم شوز يبقى هو شنو كيتبدل ليا في البوان بي هو لا فالور ديال سي تولي 0.35. Maintenant غنمشي في البوان بي sous le vent, donc je suis plus ou moins à moins 0.1. Le point B sous le vent, je suis à environ moins 0.1. Non, alpha يالي. وفي le point C, je suis à environ 0.2. environ 0.2. donc ناخذ هنا alpha وكنطلع كنقلب على la courbe ديال لا باردون سي B هي لي 0.2 و C هي لي moins 0.1. je reprends B, la courbe ديال B هو هذا التري اون بوينتي غري، ها هي vous voyez هنا لا ليجوند. puis عندنا C هو تري كونتينيو بلو. دونك الا مشيت خديت الفا هي 2.83 كنمشي لا كورب ديال B كتعطيني 0 environ 0 même 0.25 on peut dire que c'est 0.25 0.25. وفي لو بوين C c'est environ moins 0.1. هادو سي لا ميم شوز. شنو كيبقى ليا؟ كيبقى ليا هاد الكويفيسيون غاما. دونك اون فونكسيون ديال لوندا شحال خرجت لي 0.50 لوندا. دونك هاد لا كونديسيون قلنا سي با لا بين دو فيريفي لان لي فيرسون سون بلون، دونك حتى هذا ما كاينش سي با لا بين. دونك لوندا 0.57 دونك سيبيريور 0.2 دونك غاما ايكال 1 كاليكا 1 صافي. من بعد كنكالكولي كيو اون ديكا نيوتن بار متر كاري دونك ايكال ça. déjà عندي هادي سي environ 50 وكنضربهم في هاد الكويفيسيون. فوالا دابا هادو هما لي فالور ديال البريسيون اللي غادي ندخلو. ندير روتور نحيد هذا. فوالا غنكريي ان كار شارج غنسميها لو فون في نسميوها
Vx plus. Donc, vont Vx plus. وغندير واحدة أخرى نسموها VY plus. ما غنديروش Vx moins حيت سي سيميتريك دونك با بوزوان دو الفير غتكون غير ريبيتيسيون. modifier plus modifier. Donc j'introduis d'abord Vx plus. كي داير هاد Vx plus. Donc في هاد لو بوين الاولى عندي ان فالور ديال 50.5 نقدروا نقولوا هي سان ارونديوها ل 51 وهنا عندي 26 فاريابل ان شارج لينيير. دونك ندخل هنا شارج سورفاسيك مي défini avec 3 points. Donc le premier point, le deuxième point, le troisième point. Ils n'ont rien à voir avec ABC qui est le projet. C'est juste une convention qui est un logiciel qui s'appelle les points qui sont sélectionnés qui s'appelle ABC. Donc le premier point, on dirait local. On trouve le repère local. ديال هاد لي بانو كيفاش داير هذا. دونك مزيان الي فير لو هو. دونك لا بريسيون الاول الي فير لو لانه الي بوزيتيف. بوزيتيف سا دير فير لو، نيجاتيف فير لو با. دونك البوان الاولى عندي بوان، دونك غنخدم زد في زد. البوان الاولى عندي 51. بوان الثانية خدينا البوان الأولى هي هادي والبوان الثانية تا هي هنا 51 ولا 51 سي صا 51 والبوان الثالثة سي 26 أجوتي بليك. فوالا هنا كتشوفوها مزيان. Vous voyez, c'est une charge linéaire donc c'est une charge variable linéairement. Donc نمشي دابا لهاد الفيرسون كي او فون سو لو فون. دونك عندي هنا 18 ولا 18 موان 8 ولا نديرو 19 موان 8 هنا بار ميزور دو سيكوريتي نمشيو ارونديو للشيفر سيبيريور. دونك نمشيو هنا دابا غنمشي نسيليكسيوني عاود لي بوين. غنقول ليه البوين الاولى ديالي هي هادي والبوين الثانيه ديالي هي هادي والبوين الثالثه ديالي هي هادي. وغنقول ليه سيدي في البوين الاولى دونك قلنا الاولى هي هادي ولا il fait 18 ولا 19 والبوين الثانيه عندي فيها موان 8 البوين الثالثه عندي فيها موان 8 اجوتي اي جابليك. دابا غتشوفو كومون ها انت فوالا هكا. جيسبر نكون درت لوكال باش نخدم لان لا بريسيون كنخدم لا بريسيون ديال لو فون ديما كنخدم بارابور او روبير لوكال ديال البانو. صافي هادشي اللي كاين. دابا من بعد غادي نمشي ل في اي بلس. غنمشي لطابلو د شارجمون وغنكوبي هاد لو ميم هاد لي دو غنكون دري كوبي كولي. غنسمي هذا نردو في اي بلس وهذا غنسميه في اي بلس اونطري. شنو غادي يبان ليا؟ غادي هذاك الشيء اللي كان في اكس بلس ولا عندي في اي بلس. علاش؟ انا غنشرح لكم. بون هذا كان خاصني نسميه ماشي هذا لان لا نورم اش كيقول لك بور لو فون. دابا درنا لو فون اللي هو بيربونديكولير. اش كيسموه هما؟ كيسميوه سيدي سميوه رابور ديمونسيون. هذا هو لو فون اوبليك اللي غنخدمو دابا اللي خدمنا. هذا لو فون نورمال او بور اوريزونتال دي فيرسون.
هنا كيقول coefficient C varie linéairement du bord A au bord B le fluide B des versants ils sont lus sur le diagramme 31 donc هذا هو le diagramme 31 اللي خدنا هذا بالنسبة ل 1 versant pardon bon à 2 versants c'est la même chose غير كنمشيو لل diagramme 33 دونك من بعد